سلام سلام كورات تخاتلتي بزلكم وخينكم نزا فيديو ترقبوا لكم سلامكم بزح ترف يبللي بمجمرتا نزا چانالي حدش تزخونكم سبسكرايب بمقبار بيتسو كنو نزا فيديو كعا لايك قورلي نتقورو لي مبرتا أخعا كل جيزي بلبية زمسجن تحتوني حتتات كله أو ساعتو حيزالكم كماتيه واقات أيقلنا بتليزولكم نخلو أو زرخوكو خمتلمود حيزالكم كماتيه لو ما عند حيزالكم زمس أخو فيديو جن جبار كوين إيه مزيكم نخلو معانتي مالتيو كندينا يقوانا جبار أكدادنا تخدينوا بزخونا جن أو زحلفة خمزولكم نتي كان شولي ويكعا أتين جبي عاتكل تختخلولو سلازي دالي كلا سالسو دالي لمن دسلاس كعياو بوعرز وبوعيو سلاز توهاله أو عرقيرة لو معانتي يحرسو اللخو مالتي خمزة ترئيو اللخم زمو عرقبي يوم بيلومنا نسعرني أو ناول عسي واي يولعو بك أقل ناول كوزن سعر خي حرس عندي نساسي أناني بزخنا ساتمون حدثومي مثلني تجزادي حدثوم ولا خميو ندعي هول جيزخم إلهم ديم لا تشجروا بزخنا جن أو يومنا يوم نيرم مجمرتنا وأهل جيزخم وديهم بس معهم تيد خم قلنا والكنا مارور كونيرة بزخنا جن هم زجبر جيرو سأميدوهم كم زتريوهم لهم مالتنا حرس كانوا علينا لهم معنتي مالتي تجيب خم تزولكم جا في حسلا زخنة بموارو كم خسقاس ببعراي حشيلة يزحر سلخنا كم زتريو لهم وزخنا كم قلت ولس بتعمينا دونجز كنيرة خمزي كيوعو ويكعزو محرشة صحيو خيوقهم جلس بتعمين تنال كنيرة نادنجز كنيرة بزخنا جن ياو اكزابير مسكن كم زرنا ودينا عندنا جن جبارنا زنافقكم سوات نيهم دو كم زي محرس جل زنافقكم سوات اللهم دو اسكي او كومنت صحفو او زخعة كحرس ديلي محرس نمجب مرتا جيزي استي كل مامد كما يتمقرو تسكريو إليوا بزخنا وزي حارسون دي هوننيو نمو مقارزة أكلين بر تحارسيو جن كالا أي دقيمنا يندينا أو كالا أي مدقام كمزي يمكر لخو مالتيو الناس سميتو بتعمي دس لكا جن أنا بتعمي نافرح النزنا مراسي ويت محرشاس بقى خمز اقرون كوغ أم نجر ايو انتنا ولا نيرونا اقرون كيوغ أم بتعمي بقى ناتشاقل كنيرة مالتيو نخا بيلو زا اقرو حدا بعرايسي زا اقرو سحب سحو بيلو واس بتعمي تسمعني مارامن بتلي سوت خوينو ويكع زخونه زمل سلكات زخونس حيمو كادت الكايس اوي بلكانا كم زكفت جن زخونه سميتهم كنغرو خا زي خلص تساقيهم لخاوي كعي خفهم لخا يخونس بتعمي سمعكا مالتينا او زخا او يومني متوايم او يومني اونا ببتر جيريو عمله وانا كم ودي احقورهم تلما ما دمخان بتعمي خبيد بزخونه جن محرس موزحتو حبرسونا ود خمزة حارسون دي زفلت جن كعالم لومي سراح صوتا أيفلني زبهال برقد كعهم أخوون اللو سراح صوتا خفلي واللون مالتي عن حزين محرس تزخلمو تزحرسا قبل كواس بعلي تزحرسا سو تزي تشجرنيرة دسمه لنيرو مالتي أنا زخوني يخون سراح سي هنس يوفو وي كنسكوفو وي كعخمزي ناي ودي ناي قوال ناي هاجر سوقالي الناس كن حاسيبلنا حزس أرقطنيا يا خمزي سين حارس خنبر زدل السبلدو ما نميلن أو قبرنا بتلي سو كساتف موزحتو سو أيدلن أو سدس زلخم يرد أن نديو خمزيتات كم زنافقكم جن كم زنافق كاب سدس ناي بيت سوكا نايتو فاميلقا نايتو تقورو زنبر كاد أمبر بعد خاب كم زعينت هيوت كتنبر وي بقى أنا أخذ أتي أي تدلين مالتيو إذا خعت هيو نعي الشنتيو أو زي حزي جزء زخوني يكون سراح مالتيو كنا عقيولون أنا سقازي تايز بهالأب جبيوا جن نقول لكم كونكم جن بقى أو سدت خوين كاسي أو عد خيركا حمل زينخ أكا سراح كتسرح يخات دلي مالتيو جن أنا خعخمي أمن مسيلكم زخوني يكون سراح متشوتي يقولون ودو خي سراح أي عبن جن كعا زناي قبرنا سراحتي كنا عاقيولون إيه زبل مالتي وتمليس كاخو سدتس
ናብ ማሕረስ ምናምን ወይ አውዚ ዝብዕራይ ከም ምልስ ኢልኩም ረአይዎ ብጣዕሚ ማሕረሻ ሰዲዶዮስ ብጣዕሚ የደንጊፀ ከይወግኦም ገለ ዛ ሪያክሽን ረአይዋ ተመሊስኩም ብዝኾነ ስራሕ ክትነዕቆ ይብልኩምን በተለይ መሬት ዘለኩም ኣሕዋተይ ማዕረይ ኣብ ስደት ኮይንኩም ናይ ስድራኹም መሬት ዘለኩም መሬት ክትረኽብሉ ዕድል እንድሕር ደኣ ሃልይኩም ስራሕ ኣይትንዓቁ ማንኛውም ስራሕ ሰሪሕካ ክዝንጥ ትኽእል ኢኻ ናይ ስራሕ ናይ ባዕሉ ዝኾነ ግዜ ኣለዎ ንምዝናጥ ከዓ ናይ ባዕሉ ዝኾነ ግዜ ኣለዎ ፅቡቕ ናብራ ንክትነብር ናይ ባዕሉ ዝኾነ ግዜ ኣለዎ ደፋ ኢልካ ክትሰርሕ ከዓ ናይ ባዕሉ ዝኾነ ግዜ ኣለዎ ማለት እዩ ማንኛውም ሰብ ዝኾነ ዓይነት ይኹን ስራሕ ድኻም ዘይብሉ ስልችስ ዘይብሉ የለን ኣብ ኩሉ ስራሕ ተሰላቸይካ ይደኽመካዩ ይመረካዩ ግን ተመሊስካ ትዕርፍ ማለት እዩ ኣብዚ ናይ ግብርና ስራሕቲ ከዓ ኖርማል ኣብ ስራሕ ግዜ ስራሕ ትሰርሕ ኣብታ ክትዕርፈላ ትግበአካ ግዜ ከዓ ዝንጥ ትብል ከምቲ ዝደለካዮ ነገር ትኾን ማለት እዩ እና ኣሕዋተይ ማዕረይ ያው መብዛሕትና ስራሕ እዚ ከም ንንዕቆ እንድየ ዝፈልጥ ንኸምኡ ዝኣክል እዩ እና ስራሕ ኣይንንዓቕ ሕዚ ተሪኢኹም ኣብዚ ዓበይቲ ከተማታት ወይ ዓበይቲ ሃገራት ሕዚ ንኣብነት ካብ ኢትዮጵያ በረከት ገበሬዋ ትበሃለላ ተሪኢኹምዋ ሓረስታ እያ ብከምኡ እውን ገበሬዋ ወፂዋ ዝንጥ ኢላ እያ ከዓ ትነብር እሳ ከዓ ምንም ዝሰኣነቶ ነገር የብላን ንባዕላ ኮይናሲ ንብዙሓት እትኸውን ካብኡ ከዓ ንብዙሓት ምንጭ ናይ ስራሕ ክትኮን ዝከኣለት እያ ማለት እዩ ክትርእይዋ ግን ተሓረሰይ ትመስል ናብራ ገጠር ትፈልጦ ትመስል ብዙሕ ነገር ግን እንታይ ዝበሃል ዘሎ ምስላ ተደፋእ ከም ባርያ ክትነብር ኢኻ ከም ንጉስ ድዩ ገለገለ ዝበሃል ምስል ኣሎና ስራሕ ኣይትንዓቑ ዞማሓተይ ከምዚ ዲና ክንሰርሕ ዓዲ ኣቲና ላዕሊ ላዕሊ ይትሕሰቡ በቃ ላዕሊ ምሕሳብ ፅቡቕ እንድዩ ይግበአና እንድዩ ትፅቡቕ ነገራት ግን ከዓ ኣብ ምድሪ ዘየለ ነገራት እናሓሰብካ ርእስኻ ምጭልላቕ ፅቡቕ ኣይኮነን ማለት እዩ ናብራ ባዕልኻ ከም ዘጠዓዓምካ ኢኻ ኣጠዓዒምካ ክትነብር ሕጉስ ኮይንካ ክትነብር ተኮይንካ ኩሉ ነገር ኣብ ኢድካ እዩ ናማረርካ ክትነብር ተኮይንካ ብዘለካ ዕጉብ ከይኮንካ ትነብር ተኮይንካ እውን እሱ እውን ኩሉ ናይ ባዕልካ እዩ ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ መሓረይ ዓድኹም ኣቲኹም ብዘለኩም ብዓቕምኩም ተንቀሳቂስኩም ክትነብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ጥራሕ ዓድና እግዚኣብሄር ኣምላኽ ሰላም ይግበረልና እምበር ሰላም እንተኮይኑ ከምዘይንበር የለን ማለት እዩ ስራሕ ተዘይንዕቕካ ሰላም ተዘይኮይኑ ኣብ ዓድኻ ሕጉስ ኮይንካ ዘይትነብረሉ ምክንያት የለይ ዞም ሓተይ ማዕረይ እናብ ስደት ኮይንኩም ብዙሕ ኣይትጨነቁ ኣይትሕሰቡ ኑሮ ሲምፕል ገይርኩም ንክትነብሩ ሕሰቡ ላዕሊ ላዕሉ ኣመን ኣይትሕሰቡ ማለት እዩ ያው ከምቲ ዝበልኩኹም ላዕሊ ላዕሉ ምሕሳብ ፅቡቕ እዩ ጠንኪርካ ክሰርሕ እዩ ዝገብረካ ግን ካብ ዓቕምኻ ንላዕሊ ዝኾነ ነገር ክትረኽቦ ዘይትኽእል ነገር ኣብ ሰማይ ዘሎ መብራህቲ ዝኾነ ነገር እንድሕር ትምነው ግን ካብ ጭንቀት ሓሊፉ ዘምፅኦ ነገር የለን ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ ማዕረይ ኑሮ ኣቕልል ኣቢልኩም ንክትነብሩ ሕሰቡ ካብኡ እውን ገባር ኮይንካ ምዝናጥ ይከኣል እዩ ብዝኾነ ለማዓንቲ ሒዘልኩም ዝመፃኹ ቪድዮ ነዚ ይመስል ነይሩ ኣብዚ ትሪእዎ ኣለኹም ከዓ እቲ ፀግዒ ክምቸዎም ስለዘይከኣለ ተመውዑር ይኹዕቶ ኣለኹ ባዕለይ ማለት እዩ ፀግዐሲ ትመንደቕ ስለ ዘሎስ ኣይተመቸዎምን ንኽሓርስዎ ማለት እዩ ከምዚ ባዕለይ ናሓረስኩ ናጎልጎልኩ እቲ ሳዕሪ እውን ናውፃኹ ኣብዚ ከምኡ ይገብር ኣለኹ ማለት እዩ ብዝኾነ እንታይ ዓይነት ተኽሊ ክተኽሎ ከምዚ ትርእይዎ ኣለኹም እቲ መሬት ብጣዕሚ ረጒድ ሕዚ ዝናብ ኣቋሪፆም እዮም እኒኦ እዛ ሰሙን እዚኣ ቅድም ኢሉ ዝዘነበዎ ዝናብ ግን ክሳዕ ሕዚ ርሑስ እዩ እኒኦ ረጒድ ከዓ እዩ እኒኦ እቲ መሬትና እንታይ ዓይነት ዝራእቲ ተዘራእኹ የዋፀኒ ዝራእቲ ክብለኩም ግን ከምዚ ሽጉርቲ ኣስፌዛ ነገር እና ብዙሕ ኣፍልጦኦም ስለዘይብለይ ተመክሮም ስለዘይብለይ ኣይኑ ፀሓይ ይፎቲ ኣይናይ ረጒድ ነገር ይፎቲ ኣይናይ ገለ ዝብል ትፈልጡ ሰባት እንድሕር ደኣ ሃሊኹም ኣብ ኮሜንት ፀሓፉለይ እንታይ ዓይነት ተኽሊ ተተኸልኩሉ እዩ ፅቡቕ ክኸውን ዝኽእል ማለት እዩና እዚኣ ኣብ ኮሜንት ተሓባብሩኒ ዞማሓተይ ዝኾነ ውዕለና ሎማዓንቲ እዚ ይመስል ነይሩ ካብኡ ከዓ ክገብሮ ዝግበአኒ ነገር ማለት እዩ ቅድሚ ተኽሊ ምትካለይ ክገብሮ ዝግበአኒ ነገር ተሃልዩ እውን ንገሩኒ በርግጥ ንእሽተይ ሓዊኒ እንድዩ ብዕድመ ንእሽተይ ግን ኩል ነገር ስለቱ ከምዚታት ምናምን ኩሉ ድሓን እዩ ግን ከዓ ምኽሪ ስለ ዘይሓምቕ ክገብሮ ዝግበአኒ ነገር
نجروني خلوكم يدل نمتى ديجنكم أزولكم نخسي أنا حزس كم زحرس بيلس بقى ونهالي تخل قبلو لي يدل نيرنا لكس بزح بروسس نيو كم تتري ولكم تسعرتات العليقة كاوخ عتدون كل تدقوا كاوخ عمد بديو تلمي جلت سرحوا اللي جلت واهلنا لكحهم وقع كالي زي فولت أنا جرات ندحر ده أهاليو أو كومنت تصحفوا لي كلكم يدلي ساز زرعو يعصد يبغالنا اسكي كنزرع موت عصد ناس مخرقهم اي فليني حواتي معري ان نايلو ما انت زنبره فيديو نزي مثل او خالي جزي بخالي فيديو قصة عن رخل سلامكم بزح ترفي بلالي بتعميز فوتوكم لايك شير سبسكرايب مقباركعة اي ترسعوا تشاو